آؤ۔ چک چاہے جنکی یا بچکی، چک چاہے جنکی یا بچکی۔ ما اسکول بہتری منصوبہ، اسکول ڈیولپمنٹ پلان ءِ واستہ LEC، PG7۔ خوشی ما روی نا۔ ٹیچر کمو سائیڈ ءَ بیگو۔ سائیڈ ءَ چیزے۔ السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ، ہر دمگ ءَ وش و شادان بات، سکی و سوری شما ہچبر مگندات، ساحلیں جمر شمئے سرا ساحل و ساچان بات، ہرچ وقت شما بہارانی تہا بات۔ گلیں راج، شما گندگانے کہ مرچی ما اتکگیں ادا اسکول یا گرلز ہائی اسکول گنہ ءَ۔ ادا یعنی SP اور اسکول ءِ میان ءَ اسکول ءِ کہ بنیادی ہما مسائل کہ ہستاں، ضروریات، آنی سرا گپ و رپ بیت و اور آنی سرا حل کنگ ءِ کوشش ءَ کناں کہ اے مسائل کہ ہستاں، بنیادی ضروریات ہستاں، ایشانی توکا گیش و گیواری اور کمی آرگ بہ بیت۔ نشتگاں مختلفیں ہمے کہ مسائل ہستاں، ایشانی سرا ڈسکس بوگان انت۔ من شمارا ایشانی نشست ءَ پیش دارین اور اے یک آخر ءَ یک تعلیم ءِ درگت ءَ یک واکے کش انت، آئی واک ءَ شمارا من پیش دارین۔ کسے نوکیں اے چینل سرا اتکا، اے چینل آئی واسطہ نوکیں، انگہ سبسکرائب نہ کتا، گڑا آئی ءِ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ ایشی چہ بعد، ایشانی فارمیشن ءَ بعد چونکہ مئے نیکسٹ اسٹیپ ایں اسکول بہتری منصوبہ، اسکول ڈیولپمنٹ پلان ایشاں۔ اسکول ڈیولپمنٹ پلان ءِ مئے مروچی ادے آئگ ءِ مقصد کہ اسکول ڈیولپمنٹ پلان ما بہ بنائیناں۔ تو اسکول ڈیولپمنٹ پلان ءِ واسطہ مارا سجیناں چہ پیسر وتی اسکول ءِ ہما انٹرونشن چارگی آں کہ اسکول ءِ انٹرونشنز چی آں، اسکول چی ارادہ داری کہ ESP UNICEF ءِ نیمگ ءَ چہ آہانا چی کہ اے گرانٹ دیگ بیتی تو آ چی چیزی سرا کار کننتی۔ تو آئی چہ پیش ما سے اسٹیک ہولڈر ءَ چونکہ زیادہ زور دیں، مئے کرا سے ذمہ دار ضامنین یا اسٹیک ہولڈرز آں۔ یکے مئے کرا ٹیچر ایں، یکے اسٹوڈنٹ ایں، یکے پیرنٹس ایں۔ سے ذمہ دار ایشان اسٹیک ہولڈرز گوشاں، مئے ایجوکیشن زبان ءَ اسٹیک ہولڈرز آں۔ تو اے اسٹیک ہولڈرز چونکہ ریسپانسیبل ایں اسکول ءِ بہتری ءِ واسطہ، اسکول ڈیولپمنٹ پلان ءِ واسطہ۔ تو ما اے سے اسٹیک ہولڈرز آں گوں ننداں اسکول ءَ چاراں کہ اسکول چون بہتر بوت کت کنتے۔ تو اے توکا ٹیچرانی ذمہ داری چی بوت کت کناں، پیرنٹسانی ذمہ داری چی بوت کت کناں، اسٹوڈنٹسانی ذمہ داری چی بوت کت کناں۔ ٹیچرانی ذمہ داری ہمیش ایں کہ آ فزیکل، سوری، لرننگ انوائرنمنٹ ءِ سرا کار بکناں، لرننگ انوائرنمنٹ ءِ توکا ٹائم ٹیبل انشور بکناں، سلیبس انشور بکناں، وقت کی پابندی، اسٹوڈنٹسانی ڈراپ آؤٹ ریشو ءِ سرا کار بکناں اور اسکول ءَ بہتر ءَ چہ بہتر بکناں۔ یعنی ہرچ اسکول ءَ کہ ٹائم ٹیبل و سلیبس کہ انشور بو، گڑا بزاں آ اسکول ترقی ءِ نیمگ ءَ روگانے۔ تو ہمے وڑا مئے دومی اسٹیک ہولڈرز مئے کرا پیرنٹس ایں۔ پیرنٹسانی انوالومنٹ اسکول ءِ توکا سک ضروری ایں۔ جب تک پیرنٹس انوالو نہ باں، آ اسکول ءِ فزیکل و لرننگ انوائرنمنٹ ءَ را بہتر بوگ ءِ ہچ وڑیں گنجائش یا چانس نیست ایں۔ تو ہمے وڑا مئے کرا پیرنٹس ءِ بھی بلائیں رولے کہ آ اسکول ءَ انشور بہ بی، وتی پریزنس ءَ انشور بکن۔ تو آ دو فورم ءِ توکا کیت، یکے لوکل ایجوکیشن کونسل، یکے PTSMC، Parent Teacher School Management Committee، اے دوئیں اسکول ءَ را بہتر کننت۔ اے دوئیں فورم مل کے اسکول ءِ بہتری ءِ کوشش کننت۔ لاسٹ مئے کرا اسٹوڈنٹ ایں۔ اسٹوڈنٹس ءِ ہم بلائیں رولے۔ چونکہ ما اتکگیں ادا اے اسکول ءِ اسسٹمنٹ زرتا، ادا PTSMC بنائینتا، لوکل ایجوکیشن کونسل بنائینتا، ایشانا ٹریننگ داتا۔ PTSMC training شمئے انگت ہستیں، آرا من انشاءاللہ کوشش کناں جلدی کور بکناں۔ لوکل ایجوکیشن کونسل ءِ ٹریننگ بوتا اور لاسٹ کہ اسٹوڈنٹ چیمپئن کلب ءِ شیپ ءَ ما اسٹوڈنٹاں زوراں، پیسرا ایشانا گرل گائیڈ یا بوائز اسکاؤٹ ءِ نام دیگ بوتا۔ شمئے تو چیزے مردم ہستے کہ آ ٹیچر یا کہ ٹیچر شما ساری ایشانا گرلز گائیڈ گوشتا، بوائز اسکاؤٹ ءِ نام داتا۔ ایشی چہ پد وقت کہ گوزان بی 2005 ءَ سرکار نوکیں چی ارادہ کہ ایشانا گرلز گائیڈ یا بوائز اسکاؤٹ ءِ نام دیگ مہ بیت۔ ایشانا چیمپئنز گوشے، چیمپئن کلب، چیمپئن یعنی لیڈر، اسکول ءِ لیڈر۔ تو ایشی توکا ایجوکیشن سپورٹ پروگرام ءِ کہ آئی توکا ما 10 انچیں گونڈو چیمپئنز جوڑ کناں، 40 ءِ توکا ما 10 گونڈو چیمپئنز جوڑ کناں، آہانا چیمپئنز گوشاں۔ آ بھی اسکول ءِ بہتری ءِ واسطہ کار کننت، یا چونکہ پیرنٹس بہتری ءِ واسطہ کار کننت، ٹیچرز بہتری ءِ واسطہ کار کننت، ہمے وڑا چیمپئنز ہم بہتری ءِ واسطہ اسکول ءَ کار کننت۔ خوشی ما روی نا۔ ٹیچر کمو سائیڈ ءَ بیگو۔ سائیڈ ءَ چیزے، آ سائیڈ ءَ۔ اسکول گرلز ہائی اسکول گنہ ءَ ادا منی نودربراں شما گندگان ئے کہ اے یک واکے کنگان ءَ تا اسکول ءَ بگر تا مئے آ دمگ ءَ بازار ءَ روگان ءَ۔ ایشانی واک ءِ مقصد یک ایجوکیشن اویئرنیس کریئیٹ کنگ۔ یا ہما گونڈواں کہ لوگا نشتگاں، اسکولا روگا نیاں، اے ہما گونڈوانی واسطہ اے واکارا کنگانا یک میسج یا کلوہے دیگانا کہ شما وتی گونڈوانا اے اسکولاں سر بکنے، چک کہ آ مئے وڑا دنیا پجہ بیاراں، وتارا پجہ بیاراں۔ اے واک انو اسٹارٹ بوگا ایں، شروع بوگا ایں، شما تا آخرا مئے گوما ہمراہداری بکنے۔ انشاءاللہ۔ مرچی گونڈوانی انرولمنٹ کمپین ءِ حوالہ ءَ گورنمنٹ گرلز ہائی اسکول گلہ ءَ چہ اے واک شروع کنگ بوتا۔ اے روانک ءِ کشگ ءِ مستریں مقصد ہمیش انت کہ مئے شمئے علاقہانی توکا ہمینکہ گونڈو کہ آنی عمر 5 سال ءَ چہ بگر چہ 16 سال آں، آ اے وقت ءَ اسکول ءَ کہ داخل نہ آں، آہاں ما شما اسکول ءِ توکا داخل بکنن۔ اے ذمہ داری تھنا ٹیچر ءِ نہ انت، بلکہ ایشی توکا اسٹوڈنٹ بھی ذمہ دار ہیں، ایشی توکا مات و پت بھی ذمہ دار ہیں، ایشی توکا علاقہ کونسلر بھی ذمہ دار ہیں، اور ایشی توکا ہر شعبہ تعلق داریں مردم، چاہے آ انجینئر ہیں، آ ڈاکٹر ہیں، آ مزدور ہیں، آ زراعت ءِ کارا کنگا ہیں، ہر انسان بسمجھی کہ اے منی ذمہ داری ہیں کہ منی ہمسایگی توکا چوشیں گونڈوے مبی کہ آ چہ اسکول ءَ چہ ڈن بہ بی۔ ہمے وڑ ءَ مئے شمئے صوبہ بلوچستان ءِ توکا اے ٹیم ءَ کم از کم 40 لکھ کے قد ءَ گونڈو ہستاں کہ آ چہ اسکول ءَ ڈن آں۔ اور یک رپورٹ ءِ مطابق، ڈیٹا ءِ مطابق، ڈسٹرکٹ کیچ ءِ توکا، بزاں مئے شمئے ضلع تربت ءِ توکا کم از کم 40,000 گونڈو بنت کہ آ بھی ڈن آں، اسکول ءِ توکا نہ آں۔ تو اے ذمہ داری کے زوری؟ اے ذمہ داری ما شما درست بزوریں۔ آؤ، شما وتی لوگاں توکا جست کنے، وتی ہمسایگاں لوگاں توکا کہ اے شما وانگا نہیں، آنی مات پتانی کرا برو، آنی جندے کرا برو، برو بیا اسکول ءَ بوانے، تاکہ شمئے زندگی پدا آسان بی۔ ہر کس وانی، آئی اخلاق شر بی، آئی توکا شعور کے، آ مختلف چیزانی بارہ سرپد بی، دنیا ءِ بارہ سرپد بی، وتی صحت و صفائی ءِ بارہ سرپد بی، آ وتی خدمت ءَ کت کن، وتی خاندان ءِ خدمت ءَ کن۔ جی آؤ۔ آؤ۔ چک چاہے جنکی یا بچکی، چک چاہے جنکی یا بچکی، تعلیم آئی ءِ بنکی حقی۔ بچہ ہو یا بچی، تعلیم دلاؤ اچھی۔ مہربانی۔